السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونومست في الفيديو الجديد، الفيديو ديال الماكرو ايكونومي ديال السمستر 2 اللي ان شاء الله فيه هندير فيه الكوريكسيون ديال ليكزامان نيمورو 2 الخاص بكلية الاقتصاد السويسي اف اس جو اي اس سويسي مدينة الرباط جامعة محمد الخامس. دونك اكزيرسيس غنخدم غير ليكزيرسيس براتيك حيت راه كاين دي كيستيون دو كور. Donc, dans une économie fictive, on dispose des informations suivantes. Attends, on a la fonction de consommation. Attends, on a l'investissement. Attends, on a les dépenses publiques. Attends, on a T, fonction d'imposition, c'est-à-dire les recettes fiscales. Attends, on a TR, les transferts. Attends, on a la fonction d'importation et fonction, là, le montant des exportations. Première question. Gellic. Exprimer le revenu d'équilibre. Donc, c'est le cas d'une économie ouverte avec secteur public. Économie ouverte avec secteur public. Donc, dans une économie ouverte avec secteur public, donc le revenu d'équilibre, ou EGRE, requiert demande intérieure plus les exportations, moins les importations. Donc, première remarque, c'est pour le cas d'IEL, les fonctions de consommation. Le revenu disponible, les WAD YD, donc on a une économie caractérisée par l'existence ou l'intervention de l'État. Donc, pour l'économie, il y a l'intervention de l'État. YD, le revenu disponible. YD moins T, les transferts. Donc, le revenu disponible. Non, les ménages, le revenu d'Yalhom. Le revenu. Donc, la fonction de consommation keynésienne est 0,8 fois Y moins T plus les transferts plus 100. Donc, la fonction de consommation est 0,8 Y moins 0,8 T plus 0,8 transfert plus 100. D'abord, on va faire la fonction de consommation après un rejet. Donc, la fonction de consommation, c'est 0,8 Y, c'est 0,8 T, on va faire la formule de la T. Il y a 0,1 Y, 40 plus 0,8 les transferts achera zéit mia d'iel la consommation incompressible. Donc à d'une chro 0,8 Y n'a que 0,8 Y n'a que 0,8 Y n'a que 0,8 Y ناقص 0,8 هي ناقص 0,1 عفوا ناقص 32 دونك هنا 0,8 في 10 يعني زائد 8 زائد 100. دونك لا فونكسيون دو كونسوماسيون كينيزيان 0,8 Y ناقص 0,8 Y هي 0,72 Y. دونك نحسبوها 100 زائد 8 هي 108. Donc, 108 moins 32. Donc, 108 moins 32. Donc, il y a la fonction de consommation keynésienne. Donc, il y a un bloc. Donc, il y a un Y ou H. D, il y a la consommation plus l'investissement
plus les dépenses publiques, plus les exportations, moins les importations. Donc, elle est au mode D. Donc, la raison de la fonction de consommation, et cette fois-ci, là, une subine Y, Z, Z, les investissements, les romains, arbémiens, Z, les dépenses publiques, romains, 350, Z, les exportations, romains, de 100, moins les importations, les romains, صفر فاصلة واحد إكغيك زائد عشرين صفر فاصلة واحد إكغيك زائد عشرين دونك غنديفلوبيو هاد الكالكول هذا دونك إكغيك دونك غنديرو حساب 76 زائد 400 زائد 350 زائد 200 76 زائد 400 زائد 350 زائد 200 عطاتينا 1026 دونك صفر فاصلة من سبعين إكريك زائد 1026 دونك ناقص صفر فاصلة واحد إكريك ناقص 20 حيت ناقص مع بلوس هتولي دونك إكريك شنو كتساوي صفر فاصلة 72 ناقص صفر فاصلة واحد إكريك هي صفر فاصلة 62 إكريك 126 ناقص 20 هي 1006 دونك يعني إكريك ناقص صفر فاصلة 62 إكريك تساوي 1006 يعني أن 0.38 إكريك كتساوي 1006 دونك يعني إكريك كتساوي 1006 على 0.38 سيتادير كو لو روفولي ديكيليبر إكريك نحسبو شحال كيساوي دونك 1006 على 0.38 خرجت لينا دونك خرجت لينا 2647 فاصلة تقريبا فاصلة 37 درت ماجوراسيون خرجت ليها دونك هذا بوغ الكيستيون نيميرو 1 مهم عفوا بوغ كيستيون 1 قال لك عطيني غير اكسبريمي لو روفوني ديكيليبر كيستيون نيميرو 1 هو غير هذا صافي اما هذه اللي حسبت هنا راه كلها كيستيون نيميرو 2 Donc, question numéro 2. La question numéro 1, il faut exprimer le revenu d'équilibre. Le revenu d'équilibre, ouais, il y a Y, c'est C, Z, I, Z, G, Z, X, moins M. La question numéro 2, c'est bien. Question numéro 2, calculer le revenu d'équilibre, le niveau des taxes. Et nous avons les taxes, c'est ce qui est. Et nous avons les taxes. D'abord, c'est bien. قلنا ان لي تاكس عندنا تي هما 0.1 إكغيك زائد 40 يعني 0.1 نضربوها في 2647.37 زائد 40 نحسبوا لي تاكس شحال كيساوي لي تاكس يساوي لنا 304.74 يعني درت الماجوراسيون دخلت لنا 74 اي كوا دوتر لو نيفو دو روفوني ديسپونيبل لو روفوني ديسپونيبل قلنا اكريك تي هو اكريك اللي هو 2647.37 ناقص تي اللي هو 304.47 زائد لي ترونسفير هما 10 دونك لو روفوني ديسبونيبل نحسبو دونك 2647.37 ناقص 304.47 زائد 10 كتخرج 2352.63 هو لو روفوني ديسبونيبل دونك نشوفو الكيستيون مازال عندنا فيه لو نيفو دو كونسوماسيون اي لو نيفو دي بار دي ميناج لا كونسوماسيون اي لي بار دي ميناج لا كونسوماسيون دونك لا كونسوماسيون راه حسبناها ك
كاليك هي صفر، هي صفر فاصله نخدمو غير على حسب الغوفوني ديسبونيبل. يعني غير نجي غير هنا، نجي غير هنا نعوض داكشي اللي لقيت في ايكغيك دي ها هو لا كونسوماسيون. الكونسوماسيون هي هادي، يعني داكشي اللي خرج لي في ايكغيك دي نعوضه ونحسب لا كونسوماسيون. دونك يعني تخرج لينا هي 0.8 ايكغيك دي، يعني 2352.63 زائد 100. دونك لا كونسوماسيون، دونك هي 1982 فاصلة تقريبا واحد فاصلة واحد. بوغ لي بارن تنعرفو ان لي بارن هو هذا، هو واحد ناقص هاد سي لا بروبونسيون مارجينال ا كونسومي هي 0.2 ايكغيك دي نضربوها في 2352.63 ناقص 100. دونك اس نحسبوها، دونك لي بارن يخرج لينا 370.52 تقريبا، قولو كاع 53 بلاد الماجواسيون. كاين طريقة أخرى إلا بغينا نحسبو لو غوفوني هاد لي بارن، كنعرفو أن لو غوفوني ديسبونيبل هو لا كونسوماسيون زائد لي بارن. دونك لي بارن اللي هو غوفوني ديسبونيبل ناقص لا كونسوماسيون. دونك لي بارن هو الغوفوني ديسبونيبل داك اللي لقينا اللي هو 2352.63 نقصوها من الكونسوماسيون، داكشي اللي لقيت في الكونسوماسيون اللي هو 1982.1 غتخرج لينا نيت لي بارن كتساوي 370.53. كاين جوج ديال الطرق، المهم تختاروا نتوما الطريقة اللي جاتكم سهلة. دونك هذا بوغ كيستيون نيميرو 2. نمشيو لكيستيون نيميرو 3، كالكيلي لو سولد بيجيتير اي كومونتي سو ريزلتا. بوغ سولد بيجيتير، كيستيون 3، سولد بيجيتير شنو كيساوي؟ كيساوي لي تاكس لي روسيت فيسكال موان لي ديبونس بيبليك. يعني ان هاد السولد بيجيتير يساوي لي تاكس راه حسبناهم داكشي اللي خرج لنا في لي تاكس اللي هو 304.74 ناقص لي ديبونس بيبليك. لي ديبونس بيبليك هما 350، دونك نحسبوها 304 دونك خرج لي ناقص 45.27. يعني عندنا سولد بيجيتير اللي هو نيجاتيف، يعني ديفيسيت، ديفيسيت بيجيتير يعني عز في الميزانيه ديال الدوله. الا كان خرج لنا بوزيتيف كيتسمى اكسيدون، سولد بيجيتير اكسيدونتير، ولكن هنا عندنا ديفيسيت يعني عندنا بيرت بور ليتا. سؤال 4، كاين لي في سير لو غوفون دي كيليب دي نوغمونطاسيون دي ديبونس بيبليك دو 10. هنا عندنا لو ملتيبليكاتور بيجيتير. سؤال 4، دونك هنا دلتا دو اي كتساوي ك في دلتا دو جي. دونك دلتا دو اي ك هي واحد على واحد ناقص لا بروبونسيون مارجينال ا كونسومي اللي هي 0.8. هنا كاين واحد لي في ديال لي زامبورطاسيون ضروري خصنا ناخذو بعين الاعتبار، لي في ديال لامبورطاسيون هو 0.1، يعني نشدو في الحساب زائد 0.1 وكنضربو بداك الزيادة اللي هي 10، نحسبو دلتا دو إكريك دونك كتساوي 33.33. دونك هذا هو لي في، يعني الى تزادت لي ديبونس بيبليك ب 10 راه لي دي لو ريفوني ديكيليبر غادي يزاد 33.33 درهم.
Donc, question comme ça. Quel est l'effet sur le revenu d'équilibre d'une baisse des taxes autonomes d'IDES? Donc, les taxes autonomes, هما هاد ضربين هادو دابا هاد ضربين عاد تنقص هتنقص ب 10 يعني هادي يولي عندنا كيستيون رقم 5 يعني هادي يولي عندنا الطاكس هتولي بحال هكا 0.1 كريك زائد 30 يعني ان لا فونكسيون دو كونسوماسيون هتولي 0.8 كريك اللي هي كريك ناقص هاد تي زائد الترانسفير 10 دونك لا كونسوماسيون 0.8 إكغيك ناقص 0.8 تي تي نعوضوها بعد 0.1 إكغيك زائد 30 زائد 0.8 في 10 هي 8 دونك لا كونسوماسيون 0.8 إكغيك ناقص 0.01 إكغيك دونك 30 0.8 24 دونك 24 حتى تكون ناقص 24 زائد 8 وما نساوش ديك 8 ديال سميتو دونك لا كونسوماسيون هذه هي سادي 0.08 0.78 إكغيك دونك 108 ناقص 24 تساوي لينا 84 زائد 84 دونك نمشيو فونكسيون ديكيليبر إكغيك قلنا لا كونسوماسيون هي 0.78 إكغيك زائد 84 زائد 400 زائد 350 ديال هذا زائد 200 بالنسبة ليزامبورطاسيون ليزامبورطاسيون قلنا تكون ناقص 0.1 ناقص 0.1 ناقص 0.1 إكغيك ناقص 20 ديريكت مو ندير هكا دابا نحسب 484 زائد 400 زائد 350 زائد 200 ناقص 20 تعطينا 1014 دونك هادي 0.72 ناقص 0.1 هي 0.62 إكغيك زائد 1014 زائد 1014 دونك يعني هادي 0.38 إكغيك تساوي 1014 دونك يعني إكغيك كتساوي 1014 مقسوم على 0.38 كتساوينا 2668.42 دونك هذا هو الغوفوني الجديد شحال كان الغوفوني الاول الغوفوني الاول كان 2647.37 دونك الغوفوني الاول 2647.37 دونك الاول إكغيك 1 كان 2647.37 دونك يعني شحال لا فارياسيون دو إكغيك شحال تزادت هو الفرق ديالهم يعني 2668.42 ناقص 2647.37 دونك دلتا دو إكغيك تساوي لنا 21.05 دونك سي Si les taxes autonomes baissent de 10, le revenu d'équilibre augmente de 21,05. On déduit des réponses des questions précédentes la politique la plus efficace, budgétaire ou la fiscale. D'abord, nous voyons que la politique budgétaire est liée à 33,33. Par contre, la politique fiscale, زادت لي غير 21.05 دونك 6 لا بوليتيك بيجيتير اي بلي ايفيكاس ك
que la politique fiscale. Car delta de Y d'IL dépenses publiques est supérieur de delta de Y d'IL les recettes fiscales. L'ENA a des ziyadé revenus. Les aides politiques budgétaires, comme ziyadé les recettes fiscales. Calculer le taux de couverture et donner sa signification. Pour le taux de couverture, qui c'est les exportations et l'importation de revenus. Question 7. Le taux de couverture, qui c'est oui, les X, elle est les M, fois son. Donc, les M, donc, il y a de l'auto de couverture. X, au moins 200. Principal M, indice. M, c'est un award. Un award de Y, parce que c'est bon. Mais on a un de Y, la chère. Et le reste, la chère. Tiens, il y a. خدم ب إيكغيك اللي خرجت ليا في الاول بلاش كاع هذيك 2647.37 ماشي مشكل باش ما خدمته 2647.37 ونضرب عفوا نديرها ديال نضرب هذه مضروب 0.1 ياك 0.1 فوا هذه زائد شحال بالنسبة زامبورطاسيون زائد 20 زائد 20 نضربو في 100 هادي بوغ لي زامبورطاسيون دونك لو طو دو كوفيرتور نحسبوها دونك يساوي لينا 70.24% هذا هو لو طو دو كوفيرتور ايكونوميك ديال هاد ليكونومي هادا دونك نلاحظو بان هاد لو طو اي انفيريور ان à 100. Donc, on a la balance commerciale. La balance commerciale est déficit pour le pays. Donc, j'espère que vous confirmez tout. La correction a dit, ou il a l'air.